فائنلی، فائنلی اساں نی برات وغیرہ پہنچ آئی ہے۔ تے باقی اے چیک کرنے سو، گڈیاں وغیرہ ساریاں آ گئیاں۔ اس اپر نیچے ٹینٹ وغیرہ لگے نے، چھپڑ وغیرہ جیہڑے۔ یا شاید بکریاں یا اس طرح نے پیسے شیسے، سونا شونا، یہ کچھ تھا۔ ٹھیک ہے۔ بس سونا شونا بھی دینے تو جس کی کوئی گنجائش ہے، بکریاں یا خچراں دے چھوڑنا۔ اے تکو انہاں نے بھانڈے برتن، چھتیاں وغیرہ، اس سے اپر دیواراں نال تکنے سو کس طرح پھل وغیرہ بائے نا۔ فائنلی اے چیک کرنے سو جی رخصتی وغیرہ ہو گئی ہے۔ دلہن کار وچ بٹھا چھوڑی ہے نے۔ السلام علیکم ویورز، امید کرنے آں سارے دوست، بھیناں، بھرا، بزرگ ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ اللہ نے فضل کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ جیسا کہ تساں تھمب نیل تے تساں تکیا سی، پچھلی ویڈیو جنہاں بھیناں بھرا تکی انہاں کی پتہ لگ گیا سی، اے خانہ بدوش برکوالا نی شادی نے پارٹ 2 ہے۔ دو شادیاں سن، ایک برات اتھا آئی سی، ایک برات اتھوں جاسی۔ تاں ہن اساں نی برات وغیرہ ریڈی ہو گئی ہے، ڈھول وغیرہ بجنے پے ہن، تاں اے برات چکسواری جاسی۔ تاں ہن اساں ویڈیو نا آغاز کرنے آں، جیہڑا کچھ سین ہوسی تساں نال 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 شیئر کرساں، ٹھیک ہے۔ باقی تکنے سو ارد گرد تساں جنگل نظر آنا پیا سی، ٹھیک ہے، چیڑاں ہی چیڑاں۔ تے اتھے جنگلاں نے وچ انہاں اتھے ڈیرہ لایا ہے۔ اس سائیڈ پر تکنے سو پار شمیانے لگے، جتھے انہاں کھانا شانا کھلایا براتا کی۔ تے ہن اتھوں اساں، تیاری ہو گئی ہے، دلہا تیار ہو گیا ہے، باقی انہاں نے اے خیمے شیمے، ٹھیک ہے۔ باقی او رسم، پچھلی ویڈیو وچ اساں تساں دسیا، انہاں نکاح وغیرہ ہویا، انہاں رخصتی وغیرہ یا ڈولی پر برات اتھوں چکا جنگلاں نے وچوں کھڑی جانی۔ تے باقی ہن چلنے آں نیچے، ڈھول وغیرہ بجنے پے، نال نال تساں سارے سین دسنے آں۔ بس ٹھیک ہے، پار، پار، تاں بھی چلے۔ ٹھیک ہے۔ باقی جی انہاں نی شادی ہے نا چھپڑاں وچ ہوئی ہے، اے چیک کرنے سو جی۔ اے چھپڑ ہن انہاں نا، اے چولہا شولہا اے چیک کرنے سو جی۔ ٹھیک ہے، باقی اے بھانڈے شانڈے پے، کھانا شانا کھادا نے۔ اس سے اپر بھیاں لیٹنے سن، اے چیک کرنے سو جی۔ باقی اے اک بچہ وی لیٹے، اے تکنے سو۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ باقی انہاں نے کمل بسترے سب کچھ، اے سسٹم ہے سارا، جیڑا انہاں نے کوٹھیاں بنگلے سب کچھ ایہی ہے، جتھے انہاں شادی کیتی ہے۔ ٹھیک ہے، اس چھپڑا جے وچ رخصتی ہوئی ہے، اس چھپڑا جے وچ۔ ٹھیک ہے، تے اس سے اپر اک کالا چھپڑ ہے انہاں نا، اے چیک کرنے سو۔ دو چھپڑ ادھر اپر ہن جیڑے مرداں واسطے بنائے سن انہاں۔ ٹھیک ہے، باقی ہن جیسے برات ریڈی ہونی ہے پھر چلنے ہیں۔ اللہ اللہ۔ ہاں جی ویورز، فائنلی، فائنلی برات وغیرہ ریڈی ہو گئی ہے۔ تے برات ہن جا رہی ہے چکسواری سائیڈ۔ سو کچھ شاٹ وغیرہ سو تکے سن۔ تے ہن چلنے آں اپر، گڈیاں کول پیدل سفر ہے، ساہ وغیرہ چڑھے ہے۔ تے پیدل اپر چلنے آں، جنگلاں چوں نکل کے مین روڈ پر، مین روڈ پر گڈیاں بٹھاساں۔ تے اس تو بعد پھر نیکسٹ سین تساں دساں گے، ڈرون شاٹ وغیرہ بناں گے، اے چیک کرنے سو۔ باقی اگے سارے مرد وغیرہ جانے پے، پچھے ساری فیملی وغیرہ، لیڈیز وغیرہ آنیاں پئیاں، اے چیک کرنے سو۔ ٹھیک ہے، اے چیک کرنے سو جی۔ ٹھیک ہے، باقی تساں دساں کہ انہاں نا کلچر تساں دساں، مین چیز کہ جیڑے کپڑے انہاں لائے سن، مطلب رات کی اوہی کپڑے لگے، جتیاں شتیاں، مطلب سارا کچھ انہاں نا اولڈ کلچر ہی ہے۔ ہونا کہ فیشن کرنا، کوئی ہار سنگار، کوئی اس طرح چیز کوئی نہیں، بالکل سمپل شادی کرنے نے۔ ٹھیک ہے، باقی چلنے آں تے مزید اگے چلے گپ شپ ہونی ہے۔ ہاں جی ویورز، فائنلی، فائنلی اساں اپر پہنچے آں روڈ پر۔ اے گڈی سنگاری ہے دولہے آلی، ٹھیک ہے۔ باقی نال دو کاراں تے تقریباً چار ٹویوٹے تے اک اے پجارو ہے، جیڑے انہاں نے گلگت تو بندے آئے۔ پچھلی ویڈیو تساں تکیا سی جنہاں بھائی نے انٹرویو دتا، گلگت تو آئے، اے انہاں نی پجارو ہے، ٹھیک ہے۔ باقی اے چیک کرنے سو جی، گڈیاں وغیرہ، اے کوئی سین ہے۔ باقی ٹویوٹے وغیرہ ہور وی ہے۔ اس پر پچھے تساں نظر آنے ہوسن ٹویوٹے وغیرہ، جنہاں چ فیملی وغیرہ بیسن، مرد وغیرہ بیسن، ٹھیک ہے۔ اے چیک کرنے سو۔ فائنلی جی گڈیاں وغیرہ ریڈی ہو گئیاں، سارے فیملی وغیرہ بہہ گئی ہے۔ تے ہن اتھوں نکلنے آں تے اگے چل کے رستے چ کوئی ڈرون شاٹ وغیرہ بنائے تے پھر تساں شیئر کرساں۔ باقی ہے تے جلدی چن، جے کوئی شاٹ بن گئے، گڈیاں برابر ہوئیاں تے پھر تساں کی اگے شو کرساں۔ ہاں جی ویورز، برات نے کوئی ڈرون شاٹ تساں تکے ن، تاں ہن رستے چ پہنچے آں کلرا روڈ پر، کلرا کسگوما روڈ پر۔ تے اسے پر برات وغیرہ آنی پئی ہے، اے تکنے سو نیچے جے برساتی نالا جانا پیا، ٹھیک ہے، برات تساں اتھا زوم کرنے، اے چیک کرنے سو۔ اے تکنے سو آئی ایس جیڑیاں آنیاں پیاں ٹل گئے، ٹھیک ہے۔ تے ہن تساں دساں کہ رستے چ کوئی شاٹ وغیرہ اساں نہ بنانے، کیونکہ کافی لیٹ ہوئے آں۔ تے میرا دل اے ہے کہ ہن چکسواری چل گئے نا، تے اتھوں اساں اگے ویڈیو وغیرہ بناں، کیونکہ اساں واں بائیک پر۔ اے تکنے سو اساں جولیا وی 70 بائیک ہے، دوا بڑا بائیک گھر سی، اساں ویسے کھڑے سی عارضی، کیونکہ جانا اساں گڈی پر سی۔ تے کیونکہ ایک دوست نال، تے انہاں کی ایمرجنسی کتھا جانا پے گیا، اس وجہ تو پروگرام کینسل ہو گیا، تے اساں پھر موٹر سائیکلاں پر جانا پیا۔ کیونکہ صبح گڈی کیتی سی، کیونکہ صبح بارش بنتی سی، ایہہ گل ہے اپنی بھائی۔ جی ویورز، فائنلی اے چیک کرنے سو جی، برات وغیرہ آ گئی ہے۔ تے باقی ہن اساں اتھوں شاٹ بنا کے نکلنے آں انہاں تو پہلے۔ اے چیک کرنے سو۔ اے گڈیاں، باقی اے سب ٹویوٹے۔ ٹھیک ہے، باقی چلنے ہن۔ ویورز، برات نی کچھ گڈیاں جیڑی نیو سٹی آلی سائیڈ روڈ جانی ہے، مطلب چکسواری نیو ٹاؤن، اس سائیڈ پر رک گئیاں، دولہے نی گڈی تے دو ٹویوٹے پچھے رہ گئے، باقی اے تکنے سو گڈیاں وغیرہ کھلتیاں۔ ٹھیک ہے، اے چیک کرنے سو۔ باقی اس پر اوپر کوئی گراں وغیرہ ہے جدھر برات جا رہی ہے، چلنے آں تے اگے تساں نال گپ شپ ہونی سی، وزٹ کرانے آں۔ باقی جی اسے پر انہاں نے چھپڑ ہن، اسے پر چھپڑ ہن، اتھے تکنے سو اسے پر چھپڑ۔ باقی ادھر ٹینٹ لائے نے، ادھر روٹی شوٹی دین گے، کھانا شانا کھلان گے۔ اے تکنے سو انہاں اس طرح گھاہ وغیرہ نے اس طرح چھپڑ وغیرہ بنائے۔ باقی اے چیک کرنے سو اندر چلنے، ادھر دھپ پینی ہے، اندر کھانا شانا رکھ چھوڑیا نے بندیاں کی۔ اے چیک کرنے سو برات جیڑی ہے آمنے ساتھ کھانا رکھ چھوڑیا نے۔ اتھے بھی بکرے نا گوشت ہے، چیک کرنے سو۔ ہاں جی ویورز، فائنلی برات وغیرہ اتھا پہنچ آئی ہے۔ کچھ ڈرون شاٹ وی تساں تکے ہوسن، جتھے چھپر شپر لگے انہاں نے وی، تے اس تو علاوہ جیڑی برات نی گڈیاں وغیرہ آئیاں، او وی ڈرون شاٹ بنائے، باقی بھنگڑا وغیرہ ہویا۔ ہن اے چیک کرنے سو جی، اس پر ٹینٹ وغیرہ لگیا، کھانا شانا اتھا پکیا۔ تے باقی عوام کھانا شانا وی کھانی پئی ہے، او وی تساں کی شارٹ شارٹ دسیا ہے، ٹھیک ہے۔ تے باقی ہن اتھے نکاح وغیرہ ہوسی، اس تو بعد رخصتی وغیرہ ہوسی، تکنے کیا سین ہے کہ جے لیٹ کم ہویا تے فیر اساں پہلے نکل جاساں۔ تے چلو چلنے آں اندر، اساں وی کھانا شانا کھانا ہے، کھانا شانا کھائی تے اس تو بعد فیر مزید گپ شپ ہونی ہے۔ ایک بہت ہی پیارے دوست ہیں اساں نے، اس ٹائم اساں نال موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے جی عقیل بھائی، انہاں نا تعلق ہے پلندری نال، ٹھیک ہے۔ تے اے وی ولاگر ہیں۔ تے تکو اچانک اساں نی ملاقات ہوئی۔ ہماری سیکنڈ ہے ملاقات ہے۔ سیکنڈ ٹائم ملاقات۔ سیکنڈ ہے نا؟ ہاں۔ کوئی پہلے ہوئی سی شادی پر۔ کافی دفعہ ساڑا پروگرام بننا رہیا ملاقات نا، لیکن او کتے سلپ ہوئی۔ سلپ ہو جانا سی۔ تے باقی اے ہے کہ انہاں نال وی بہت پیار محبت ہے، اساں نال رابطے رہنے نے تے اچھے ولاگ وغیرہ بنانے نے۔ تے میں اے دسو کہ کدوں آئے ہو اتھے؟ کل۔ کل آئے ہو؟ ہاں۔ اسپیشلی اتھے؟ اسپیشل شادی اٹینڈ کیتی۔ اے جی فرسٹ ٹائم اٹینڈ کیتی ہے بکروال۔ بکروال شادی۔ ہاں۔ چلو اساں اگے وی ایک دو واری بنا رہے ہاں تے چلو۔ تساں تاں شادیاں چھوڑی نہیں ہے۔ ہاں جی ہاں۔ تے باقی ہن اسے پر دلہا وغیرہ بیٹھے، کھانا شانا دین گے انہاں کی، اساں وی کھانا شانا کھانا۔ تے اس تو بعد فیر نیکسٹ سین تساں دسنے آں کہ نیکسٹ سین کیا ہونا۔ السلام علیکم جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ جناب شادی نی بہت بہت مبارک ہوئے۔ خیر مبارک جی۔ ٹھیک ہو؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اے سارے دوست نے تساں نے؟ جی ہاں، اے دوست نے۔ اے کولے نے یا کوئی دور دور آئے؟ بس اپنے ہی ہیں۔ اپنے علاقے؟ ٹھیک ہو گیا۔ تے باقی کیسا رہیا سفر؟ بڑا اچھا جی۔ ٹھیک ہے، اج خوشی ہے۔ شادی جس طرح ہونی ہے تساں نی فیملیاں وچ، اسے طرح ہو رہی ہے؟ اسے طرح سے۔ صحیح خوشی بنا رہے ہو؟ جی، جی۔ ٹھیک ہو گیا۔ تے باقی ہن کیا رسم رواج ہوسن اس لے؟ ہن اس لے بس نکاح ہوسی تے فیر بس رخصتی۔ بس رخصتی؟ جی ہاں۔ ٹھیک ہے، تے ایک چیز تساں اساں نے بھیناں بھراواں کی دس چھوڑو کہ تساں نی فیملیاں وچ جسلے شادی ہونی ہے، جی، جی۔ تے جہیز وچ، داجے وچ کیا کیا دینے ہو؟ حق مہر وغیرہ کیا لکھانے ہو، کیا سسٹم ہونا ہے؟ بس جس نے بس کوئی گنجائش ہے، بکریاں ہوئی گیا، اس طرح نے پیسے شیسے، سونا شونا، یہ سب کچھ کھانا۔ ٹھیک ہے، بس سونا شونا بھی دینے ہو، جس کی کوئی گنجائش ہے، وہ بکریاں یا خچراں دے چھوڑنا۔ ہاں جی۔ مطلب اپنی استطاعت نے مطابق اپنی مرضی ہے۔ تے باقی ہن کھانا شانا کھانا، اس تو بعد نکاح وغیرہ ہوسی۔ چلو ٹھیک ہے، باقی جی کھانا شانا کھانے تو بعد نکاح وغیرہ ہوسی، تے اس تو بعد فیر تساں دسنے نیکسٹ سین کیا ہونا۔ فائنلی جی اساں آ گئے آں کھانا شانا کھانے واسطے۔ اے چیک کرنے سو جی، کھانا اس پر، دلہا بھی اساں نال ہی بیٹھے اس ٹیبلے پر۔ تے کھانے وچ بکرے نا گوشت، بھیڈاں وغیرہ نا، بکرے نا۔ باقی اے چیک کرنے سو۔ ہن کھانا شانا کھانے آں، پھر گپ شپ۔ واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. میں سمجھاؤں تو جلدی فارغ ہو جاؤ، مسجد چل رہی ہے۔ باقی جی نکاح وغیرہ ہو گیا، تے ہن اساں گھر آلی سائیڈ جا رہے ساں، تے رخصتی وغیرہ بھی ہونی ہے، گڈیاں وغیرہ ادھر کھلتیاں۔ تے اسے اپر ایک چھپڑ ہے، تساں انہاں نے چھپڑاں نے وزٹ کرا چھوڑنے آں۔ اے چیک کرنے سو جی، ادھر قالین وغیرہ لگی ہے، ٹھیک ہے۔ اسے اپر انہاں نے چولہا وغیرہ، ٹھیک ہے۔ اے تکنے سو انہاں جیڑی چھتی وغیرہ بنائی ہے، ماشاءاللہ۔ تکنے سو کڈے سوہنے انہاں اے چیزاں بنا کے انہاں برتناں کی لائیاں، ماشاءاللہ۔ ٹھیک ہے، اے تکنے انہاں نے بھانڈے برتن، چھتیاں وغیرہ، اسے اپر دیواراں نال تکنے سو کس طرح پھل وغیرہ بائے انہاں۔ ٹھیک ہے، دیواراں نال انہاں ایک کانے وغیرہ لا کے مٹی لائی ہے، اے تکنے سو مٹیاں لیپ لا کے تے وچ اس طرح کیتے ہے ڈیزائن۔ اسے اپر انہاں بنائی ہے ایک لیٹنے آلی جگہ جتھے سینے نے۔ ٹھیک ہے، ادھر اپنا بسترے وغیرہ رکھے نے، باقی سامان اپر تکنے سو لکڑ۔ ٹھیک ہے، اے کوئی سین سی انہاں نے اس چھپڑ نا، اندروں کافی VIP ہونے چھپڑ۔ ٹھیک ہے، باقی ہن چلنے آں اساں باہر، اے چیک کرنے سو باہر چلنے آں۔ کوئی بندہ تکنے آں اتھا نا جیڑا اساں کی تھوڑا بہتا صرف داج نے بارے چ انفارمیشن دے چھوڑے۔ اج جیڑی رخصتی ہونی ہے، جس برات نال اساں آئے آں، اس نے نال انہاں داج شاج کیا دتا ہے۔ ہاں جی ویورز، فائنلی اے چیک کرنے سو جی، اس پر رخصتی وغیرہ بھی ہونی ہے، کیونکہ اتھا ڈولی دا سین نہیں، ڈولی دا سین جیڑا نے پچھلی برات وچ دسیا ہے، ایک گڈی اتھا انہاں نے بیڑے آونی ہے، ٹھیک ہے۔ اے چیک کرنے سو۔ فائنلی اے چیک کرنے سو جی، رخصتی وغیرہ ہو گئی ہے۔ دلہن کار وچ بٹھا چھوڑی ہے نے، کار وغیرہ جا رہی ہے، اے چیک کرنے سو۔ ٹھیک ہے، باقی ہن نکلنے آں اساں وی۔ سورج وی غروب ہو گیا، کافی اندھیرا ہو گیا۔ باقی تکنے سو عوام، اے سی انہاں نی شادی۔ ٹھیک ہے، کہ اساں وی ہن گھر آلی سائیڈ نکلنے آں تے ویڈیو اینڈ کرساں۔ فیر دساں کہ انہاں دلہن کی جیڑا نا بکسا وغیرہ دتا، ایک پیٹی دتی ہے، بسترے وغیرہ سارے دتے، بھانڈے برتن دتے نے۔ تے اس تو علاوہ کچھ پیسے ہونے نے، کچھ رقم وغیرہ انہاں دتی ہے۔ تے اس تو علاوہ جی دلہن آلی طرفوں انہاں تقریباً بکریاں 10 یا اس طرح دی چیزاں جیڑھیاں نال دینے نے۔ تے او فیر آنے نے بعد وچ اساں دینے آں، مطلب بعد وچ ترتیب لانے نے کہ 50 دینیاں، 10 دینیاں، 20 دینیاں، کیا سسٹم ہے۔ کیونکہ جیہڑے ٹریول کرنے نے، اتھا بکریاں دینے نے، جیہڑے اکے جگہ سٹے کرنے نے، جیہڑے اک جگہ رہنے نے، انہاں کی پورا داج دینے نے، ٹھیک ہے، تے پیسے ایسے۔ تے باقی امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند ہوئی سی۔ اساں تساں خانہ بدوش بکروالاں نی برات وغیرہ دسی، انہاں نا کلچر دسیا کہ کس طرح شادی کرنے، بالکل دیسی سمپل شادی سی، ٹھیک ہے۔ تے باقی ہن اج نی ویڈیو تساں پسند آئی ہے تے چینل کی سبسکرائب کرے، نال دتے بیل نے بٹن کی لازمی پریس کریا کرو، کیونکہ نویں تے نویں ویڈیو سب تو پہلے تساں تک پہنچا کرے۔ تے باقی کمنٹ کر تساں ضرور دسے کہ تساں ویڈیو کیسی لگی ہے، تے اس طرح نی ویڈیو تساں پسند کرنے ہو یا نہ کرنے ہو۔ تے باقی ہن اساں اجازت دیو، اپنا بہت سا خیال رکھے، اساں کی دعا میں یاد رکھے۔ انشاءاللہ نیکسٹ میں تساں اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔